السلام علیکم سنگت، کیا حال؟ ٹھیک ٹھاک ہو؟ میں محمد عمران، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ سنگت، تہاکوں بیک کیمرہ نال تھوڑا رزلٹ ݙکھویسوں۔ اے سنگت سارا گراؤنڈ ہے، اساں اندرلی سائیڈ توں ہوندے سے پہلے، اے ایندی بیک سائیڈ ہے، یعنی کہ اتھوں میں آندا پیاں اوں ایریے توں۔ تے آپاں وینے اڳاں، تھوڑا کجھ میچ کھیݙدے پئے ہیں ٻئی جگہ تے، کیونکہ ایں سکول دا نا اے مسئلہ ہے، اتھوں جیڑھی گیند لڳدی ہے، او اتھوں ٻاہروں چاوݨی پوندی ہے، ایں وجہ توں نقصان تھیندے، نقصان کسے دا کرݨا کائنی آپاں۔ جتھاں ویندے پئے سے، انشاءاللہ کوشش کرسوں تہاکوں او جگہ وی ݙکھیسوں۔ اتھاں وی ماحول بڑا ٹھیک ہے، گیند چاوݨی نہیں پوندی ٻاہروں، ٹبی وغیرہ ہے پئی۔ اتھاں آپ سکون دے ونڄ کرکٹ کھیݙدے ہیں، کرکٹ کوں انجوائے کریندے ہیں۔ باقی اتھاں ݙیکھو نا، گھر وغیرہ نہیں، اتھاں ول غلط غلط ڳالھیں بندہ کریندے، کرکٹ نہیں کھیݙی ونڄ سڳدی۔ نالے جیڑھا مشکل کم ہے نا، اتھوں چڑھ تے گیند کوں تلے سٹݨا، اتھوں سٹݨا، گیند چاوݨی، ٻاہر چاوݨی، اے بڑا مسئلہ ہوندے۔ باقی سنگت تساں سݨیسو، ساݙے کول تاں اڄ سورج ہے پیا، اڄ خیر نال دھپ ہے صبح صبح وی۔ باقی جتھاں جتھاں سردی پوندی پئی یار، کمنٹ کر تے لازمی ݙسیا کرو، ساکوں سپورٹ کیتی کرو، چینل کوں سبسکرائب مارو، ویڈیو کوں لائک کر ݙیو۔ انشاءاللہ تہاݙے نال مزید گپ شپ لیندے رہسوں۔ اچھا اچھا ویڈیو مزید انشاءاللہ، انشاءاللہ ضرور آسن۔ باقی تہاݙی سپورٹ دی ٻہوں ضرورت ہے۔ فی الوقت تہاݙی سپورٹ دی ضرورت ہے، سپورٹ تہاݙی چاہیدی ہے، سپورٹ لازمی کریسو۔ انشاءاللہ اچھا اچھا ویڈیو ضرور آسن۔ تے میں ہݨ فی الحال ٻہوں تھکیا ہویا نا، تھک ڳیا کیونکہ سفر کرݨا پئے ڳئے۔ پچھوں تہاݙے سامݨے او سفر ہے، گہرائی دی وجہ توں نا بندہ تھک ویندے۔ میں زیادہ تر نا پیدل توں گریز کرنا نا، بندہ پیدل ٹرنا چاہیدا، صحت واسطے ہی بہتر ہے، بندے واسطے ہی بہتر ہے۔ کہ نہیں ٹردے نا تاں وجہ توں ول تھک پوندے بندہ۔ باقی سنگت، اے کݨک دی ہریالی ݙیکھو، ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے۔ اے نال نال سکول دی 5 کلیاں دی لائن ہے۔ اتوں لا کر پچھاں اے توڑ تاں ݙیہدے پئے۔ اے 5 کلیاں دی لائن ہے۔ بندہ اڳوں آندا پئے میکوں چاوݨ، نزدیک آ ڳئے۔ ٻہنے اساں موٹر سائیکل تے، وینے گراؤنڈ اچ میچ شیچ کھیݙدے ہیں، انجوائے کرینے ہیں۔ تساں سنگت سپورٹ لازمی کریسو۔ تہاݙی سپورٹ دی ٻہوں ضرورت ہے۔ ملدے ہیں اڳلی ویڈیو اچ۔ بندہ میکوں چاوݨ آ ڳئے۔ ملدے ہیں اڳلی ویڈیو اچ، تب تک کے لیے اللہ نگہبان۔